السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ایں ویڈیو وچ سعودی عرب دیاں کجھ خبراں تہاݙے نال شیئر کرینا واں۔ پہلی خبر انہیں بھراویں کیتے وے جیڑھے جیزان اچ راہندے ون۔ 22 تے 23 دسمبر کوں جدہ قونصلر ٹیم جیزان آسے وے، جیڑھے بھراویں دی سفارت خانے دا کم ہووے، انہیں کوں مل سڳدے ہو۔ جمعے تے ہفتے آلے ݙیہاڑے 22 تے 23 دسمبر کوں اے ٹیم آسے وے۔ ایں ٹیم جیڑھی جاہ دے اتے آوݨے، گارڈینیا ہوٹل جیزان ہی وے، تے رابطہ نمبر انہیں دا سکرین دے اتے ݙیہدے پئے ہو۔ ٻی خبر سعودی محکمہ جوازات نے وے۔ سعودی محکمہ جوازات ݙسائے ہک مہینے دے دوران اقامہ، ملازمت تے سرحدی قوانین دی خلاف ورزی کرݨ دے اتے 17,889 سعودی شہریاں کوں تے مقیم غیر ملکیاں دے خلاف کارروائی کیتی سے۔ انہیں دے وچوں کنہیں کوں سزا ݙتی سے، کنہیں کوں جرمانے تے کنہیں کوں سعودی عرب توں بے دخل کیتا سے ہک مہینے دے دوران۔ اے جیڑھے بندے پکڑیندے ون غیر ملکی تے سعودی شہری جیکوں سہولت ݙیندے ون غیر ملکیاں کوں، غیر قانونیاں کوں، انہیں دے بارے ݙسائے نے جو ہک مہینے دے دوران 17,889 افراد کوں سزائیں، جرمانے تے سعودی عرب توں بے دخل کیتا سے۔ جرمانے تے سزائیں دے وچ سعودی شہری وی شامل ہن۔ ٻی خبر جیزان کولو ہے۔ جیزان اچ ترائے غیر ملکی پکڑیے نے، جیندے کولو 1.3 کلو گرام منشیات برآمد تھئی ہے۔ اے ترائے غیر ملکی اے منشیات وچیندے ہن۔ انہیں ترائے غیر ملکیاں دا تعلق پاکستان نال ہے۔ انہیں ترائے پاکستانیاں کوں پکڑیا دوریا تے قانونی کارروائی مکمل کرݨ دے بعد متعلقہ ادارے دے حوالے کر ݙتے نے۔ ٻی خبر سعودی عرب دی جدید سہولیات کولو آراستہ ایمبولینس سروس تمیہ، جیڑھی پہاڑی رستیاں دے اتے ہی آرام ریت چلدی ہے۔ اے ایمبولینس ریاض تے مکہ مکرمہ شہر نے علاوہ سعودی عرب دے جنوبی حصے دے وچ ہی اپݨی خدمات شروع کیتی پئی ہے۔ اے جدید ایمبولینس خلیجی ملکیں توں صرف سعودی عرب کولو ہے۔ ایں ایمبولینس دے ذریعے ہک ٹائم ݙو مریضیں کوں نی سڳدے ون تے ایندے اندر ٻہݨ دی جاہ ڈرائیور سمیت چھی افراد دی ہے۔ پہلی دفعہ ایندا حج سیزن دے اتے تجربہ کیتا ڳئے، جیڑھا کامیاب ثابت تھئے۔ ٻی خبر ریاض اچ اسلحے دے زور تے گاݙی کھس تے سیکورٹی اہلکار کوں فائرنگ کر تے شہید کرݨ آلے سعودی شہری کوں کل منگل آلے ݙیہاڑے عدالت دے حکم دے اتے ریاض اچ سزا موت ݙے ݙتی نے۔ ایں سعودی شہری اسلحے دے زور دے اتے ہک گاݙی کھسی اے، ولا ایں گاݙی دے ذریعے راہ چلدیں بندیں تے سیکورٹی اہلکاریں تے فائرنگ کیتی اے۔ ایں دوران ہک سیکورٹی اہلکار موقع دے اتے اللہ کوں پیارا تھئے تے ݙوجھے کوں گاݙی دے تلے ݙیوݨ دی کوشش کیتی اے، لیکن او بچ ڳیا، ولا ایکوں پکڑیے نے تے عدالت اچ پیش کیتا نے، جتھوں ایکوں سزا موت دی سزا تھئی ہئی۔ کل منگل آلے ݙیہاڑے ولا ایکوں سزا موت ݙے ݙتی نے۔ ٻی خبر سعودی محکمہ موسمیات نے وے۔ سعودی محکمہ موسمیات ݙسائے جمعہ 22 دسمبر نے گھن تے ٻدھ 27 دسمبر تک سعودی عرب دے انہیں شہریں دے وچ بارش دا امکان ہے۔ مدینہ منورہ، مکہ مکرمہ، جدہ، حائل، سکاکہ، الباحہ، ابہا، القنفذہ تے جیزان۔ انہیں شہریں وچ کتھائیں ہلکی تے کتھائیں تیز بارش تھیسی۔ اے سعودی محکمہ موسمیات ݙسائے۔ ٻی خبر ریال ریٹ دے بارے وچ، کل منگل آلے ݙیہاڑے 19 دسمبر کوں سعودی عرب دا جیڑھا ریال ریٹ پاکستان کیتے چلدا پیا ہا، فوری بینک الجزیرہ دے اتے اے 74 روپے 45 پیسے ہا، ایس ٹی سی پے دے اتے 74 روپے 50 پیسے چلدا رہ ڳئے۔ تے کل جیڑھا ایکسچینج ریال ریٹ ہا پاکستان کیتے، اے 74 روپے 49 پیسے ہا۔ ٹھیک ہے سنگت، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جیڑھیاں تہاݙے نال شیئر کیتے می۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔